اے ہمے نفس کہ تو مطمئن نہ ئے، پوری زندگی تو محنت کتا اشرا بنائینتا، تو اشرا ملامت کتا، تو اشرا سمجھائینتا، گوں اشی سرا محنت کتا، او ہمے نفس مطمئنہ۔ انسان پوری زندگی ہمے نفس سرا محنت کنت، نفس ءَ را مردم لوامہ کنت، ہر وقت ملامت کنت۔ نو اے نفس انسان ءِ تابع جوڑ بیت، مردم ءِ غلام جوڑ بیت، مردم ءِ مطابق وتی زندگی ءَ گوازینیت، گڑا ہمے نفس کہ رندا پدا مطمئنہ جوڑ بیت۔ اے ٹیما کہ ملک الموت کیت، اے مطمئن، چیا کہ سجیں کاراں نہ کتا، وتی پوری ذمہ داریاں نہ ادا کتا، پورے وتی کرداراں نہ ادا کتا۔ نو ہمے ٹیما اعلان کنگ بی، او نفس مطمئنہ، ارجعی الی ربک راضیۃ مرضیہ، بیا رب ءِ نیمگا، تئی رب ترا لوٹگا انت، تئی رب ءِ نیمگا ما ترا براں، واپس بیا وتی رب ءِ طرفا، رب ترا چی راضی ایں و تو چہ ربا چی راضی ئے۔ او نفس مطمئنہ، بیا کہ رب ترا چی راضی ایں، تو چہ ربا چی راضی ئے، رب ترا لوٹگا ایں، ما فرشتہ اتکگاں تئی رندا۔ فادخلی فی عبادی وادخلی جنتی، بیا منی بندانی توکا شامل ببو اور بیا منی جنت ءَ داخل ببو۔ تو منی اصل بندہ بوتگے، اصل تو منی عبادت کتا، تو منی عابد، من تئی معبود، تو پوری زندگی خیالداری سرا گوازینتا، تو پوری زندگی فکرمندی گوا گوازینتا۔ او نفس مطمئنہ، مطمئن ببو، بے فکر ببو، مکمل طور پر خوش ببو، اطمینان ببو کہ تئی واسطہ خیر ہی خیر انت۔ اے ہما نفس کہ پوری زندگی وتی نفسا را شریں معنی ءَ گوازینتگی، پوری زندگی نفس ءِ سرا توجہ داتا، پوری زندگی شے خیالداری کتا، نوں گڑا اے انعام مردما رسیت۔ اگر نفس مطمئنہ نہ ایں، خبیث ایں، خدا نخواستہ نوں چی کنے؟